اے جا، اے ایریا تہاکوں ݙکھالیسے، اے او ایریا ہے جتھاں سلطان راہی اپݨی فلم شوٹ کریندا رہ ڳئے۔ اللہ تعالیٰ اوں مرحوم کوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ برباد کیتی میکوں غربت در در رولئی، میݙے وس ہوندا تاں مار ݙیندا ہتھ نال میں تیکوں گولی، ہتھ نال میں تیکوں گولی۔ السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ اچھا دوستو، ڳالھ اے وے کہ کیڑھی ڳالھ ہے، اڄ میں نکل آیا دیہات والے پاسے، دیہات والے پاسے۔ پریشان نہیں تھیوݨا، اے میں سیلفی سٹک چئی کھڑاں۔ چلو بھائی۔ اڄ میں اوں جا دے اتے، اوں ایریا دے اتے موجود ہاں، جتھاں سارے پاکستان دے نامور اداکار اور ڈائیلاگیں والی ڳالھ کیتی ونڄے، مشہور ڈائیلاگ کار، اور انہیں ٻہوں ہی اپݨا پاکستان دے وچ بݨوائے نے۔ تے اللہ تعالیٰ اوں مرحوم کوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ جئیں یار فائٹ دے حوالے نال پاکستان دی فلم انڈسٹری کوں ٻہوں عروج تے گھن ڳئے، ہاں، عروج تے گھن ڳئے۔ جناب محترم، اساں اوندا ناں گھنݨ وی اپݨے منہ دے اتے ہک وݙا سارا فخر محسوس کریندے سے اور سمجھدے سے کہ اپݨا جناب سلطان راہی صاحب ایں ایریا دے وچ، سخی سرور دی نگری دے وچ، دربار حضرت سخی سرور، سخی سرور دے ایریا دے وچ اوں آ کے فلم شوٹ کیتی ہئی۔ اوندی فلم دے شوٹ دے وچ اے جیڑھے جہیں ہن، اے سارے آن پئے، اتھائیں آ کے ہک اتھاں بور ہے، بور دے اتے آ کے پاݨی پیتے سی۔ اور یوٹیوب تے تساں فلم سرچ کرو، فلم دا ناں ہے زپاٹا۔ زپاٹا فلم انہیں آ کے اتھاں شوٹ کیتی ہے۔ سخی سرور نئیں دی وی ہے پئی اور ایں پورے ایریا دی ہے پئی، اور ایں پورے ایریا دی میں ویڈیو بݨا کے او وی ولا پچھوں اساں گفتگو۔ زپاٹا ݙو فلماں بݨین سی، ہک فورٹ منرو، ہک سخی سرور۔ جیڑھی سخی سرور ہے، اوندا ناں سنگل، جیڑھی فورٹ منرو ہے، اوندا ناں زپاٹا۔ اے ݙوہیں جو زپاٹا ہا۔ اے ہݨ آپ پتہ کر گھنسن۔ جیڑھی لڳے، بہرحال انہیں ݙو فلمیں دے وچوں جیڑھی انہیں ساݙے علاقے آ کے بݨائی ہئی، او ہک جنوبی پنجاب دا مری خوبصورت ٹھڈا ٹھار فورٹ منرو دے وچ وی انہیں فلم شوٹ کیتی ہئی، اور اتھاں سخی سرور دے وچ وی۔ اور سخی سرور دا اے ایریا ہے، اے ایریا ماشاءاللہ ٻہوں خوبصورت ایریا ہے اور سوہݨا ہے۔ خوبصورتی دے حوالے دے نال اور سرسبزے دے حوالے دے نال، درختیں دے حوالے دے نال ٻہوں ہی زبردست ماحول ہے اتھاں۔ بیک کیمرے نال تھوڑا جیہاں تہاکوں ݙکھلیندوں، ݙیکھو، اتھاں آ کے سلطان راہی اپݨے گھوڑے کوں خوب بھڄایا۔ دربار ایریا دے اتے نئیں دے وچ وی، چشمے والے پاسے وی اتھاں فلم مطلب شوٹ تھئی ہے، لیکن ایں ایریا وچ ٻہوں ساری فلم شوٹ تھئی ہے۔ اکثر اتھاؤں دی فلم۔ اکثر اتھاؤں دی فلم ہے۔ شکریہ دوستو، اتھاں انشاءاللہ بیک کیمرے نال تہاکوں ݙکھلیندوں، تساں ݙیکھو، مزید ݙیکھو۔ مہربانی۔ برباد کیتی میکوں غربت در در رولئی، میݙے وس ہوندا تاں مار ݙیندا ہتھ نال میں تیکوں گولی، ہتھ نال میں تیکوں گولی۔ تیݙے کھاپے زندگی کھپ ڳئی اے، نہیں رہ ڳئی تن دی چولی۔ اوں دیس ڄمانوں گھن آئیں، جتھ سمجھ نی آندی ٻولی ہے، جتھ سمجھ نی آندی ٻولی۔ پیا ملک سعودی نت وسے، توڑ ملدا نہیں اتھ کم اے۔ اے نگری خاصی ہے دنیا توں، توڑ جتنا درد الم اے توڑ۔ جی دوستو، اے جا، اے ایریا تہاکوں ݙکھالیسے، اے او ایریا ہے جتھاں سلطان راہی اپݨی فلم شوٹ کریندا رہ ڳئے۔ اللہ تعالیٰ اوں مرحوم کوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اور اے فلم تساں یوٹیوب دے اتے سرچ کریسو چا، تہاکوں اتھاں مل ویسی۔ اور انشاءاللہ جیڑھا بقایا علاقہ ہے، جیڑھے بقایا علاقے دے وچ اپݨا سلطان راہی نے فلم شوٹ کیتی، دربار حضرت سخی سرور اور چشمے ندی دے وچ، او تہاکوں ݙوجھے پارٹ دے وچ ݙکھلیسوں او جا۔ شکریہ، مہربانی۔